والله لاشكي هالزناقيل كلها لله. واليبالة مد تظل هيك نعذب بهالخيم. اخ يا بنتي، ايش طالع بدينا اكثر من هيك؟ اي والله يا يبا، الحمد لله تحررنا وراح عنا القصف، بس شفرق علينا العذاب هو هو، ولسعنا ساكنين بهالخيم. اللي حالته زينة راح، والمثلنا لسه يعذب بهالخيم. تعرف يا يبا، يوم القيامة والله لاشكي هالزناقيل كلها لله، أكثرها عندكم مصاريها على الترف، وإحنا هيك عايشين بهالخيام. قلنا ناخذ حقنا من هالشبيحة ونعمر بيوتنا، كل ما تشتكي على واحد قال بدك شاهد ودليل. وين احنا نجيب الدليل ايام الحرب واحنا بهالخيم؟ قسم بالله بعد هالتحرير عذابنا اكثر. والله حكي صحيح يا بنتي، تشتتت العالم، شي راحت على بلاده وشي ظلت بهالخيم. ايش مدريني يا يبا، الله يفرجها علينا احسن شيء. امين يا بنتي امين. ايمتى نخلص من هالخيم ما اعرف. الشبيحة عايشة بقصور وما راح عليها شيء، واحنا تبهدلنا.